پیغمبر صلی اللہ علیہ وسلم بدا اختر پا منزل کی پاولنی رکعت کی وہ تکبیرون وی او پا دویم کی وی پینزے وی دا حدیث امام ترمیزی امام ابن ماجہ امام دار میرا وڑے او دلتا تکبیرون و مسئلہ رہا لہا آگا تکبیرون چاگی تا زوائد و زیادی تکبیرون دا اختر پا منزل کی اشتی کن دیکی دا علماء دو قول دی چی سو تکبیرون دی جمہور العلماء داوی جمہور العلماء اکثر علماء او دا دری مذہبون والم منتقلو گیتا سو مذہبون نمانے گینا دری مذہبون والم داوی او دا قول دا عمر بن الخطاب علی بن ابی طالب ابو سعید الخدری ابو حریرہ عبداللہ بن عمر عبداللہ بن عباس رضی اللہ عنہ او دا مدینی فقہ سبعہ و امام بخاری امام ابن تیمیہ شیخ ابن باز شیخ ابن عثیمین او جمہور العلماء دا اکثر علماء دا قول دے چی پاولنی رکات کی وہ تکبیرون دی او پدویم کی پینزے دی پاولنی کی دا تکبیر تحریمین بعد دی او دا قیرت نمخ کی دی او پدویم رکات کی چی وہ تو ادری دی او تکبیر دی وکو دا غین بعد او دا قیرت نمخ کی بے پینزے دی دویم قول دا دے چی دا امام ابو حنیف رحمه اللہ قول دا باز علماء چی پاولنی کی دری تکبیرون دی تکبیرنا بعد او پا دویم کی دری دی دا قیرتنا بعد دا طریقم لی دری چیتا کرنا دی ہاں اوام دا طریق دا ہاں تو مسئلہ کو باور رکھنا والی اول خو مسئلہ باور از ما تسونا تپوسی کم مائی دا طریقہ تسو تمعلوم ہے لکھنے دا نو بازو تعجیب ہوگو عام دا طریقہ کی عام دا طریقہ پس اللہ کا چیو سڑے امیشن سلفیانو پا جماعت کی منز کے دا اوی ادگاہ تزیر جو دا مسئلہ موی جمہور العلماء قول او اگوی سر مرفوع حدیثون سیئی اور صحابہ کرام و آثار دیو سر دیر شئی لدویم قول چی دے پا دی کہ مرفوع کمزوری حدیثون او باز آثار دی نو آگا قول تی زورور دے و راجح دے پا اعتبار دے دلیل پا اعتبار دے دلیل دے مضبوط والی او دا اگوی سر حدیثون دی مرفوع مضبوط صحیح سند والا حدیثون دی او زمن کار دا دلیل سر دی دلیل چی چا سر رو منگے بخبر باندی عمل کو نوکہ چا پا دی دوی مطریقہ باندی عملو کو خصوصا کم چی عوام دی علم حسنیش منگ دانا ویچی منز دی وناشو منگ دیز کی علمی مجلس کی ناشو دا علمی مجلس دی دا علمی مسائل بینی گی راجح قول چا گوی سر مضبوط دلائل دی اگر دا جمہور العلماء قول دی دا اکثر علماء دا اکثر امامان چا اولانی رکات کی وہ تکبیرون دی او پا دویم کی پا دویم کی پینزا نسوشو طول پا اولانی کی سوشو دا تکبیر تحریمی سر اتشو او پا دی دویم کی دا تکبیر سر جی تکبیر القیام و توید و دریدو دا تکبیر دای سر سوشو شبکشو تکبیر تحریمان چیتا مانزی کہ اللہ اکبر دا خود تکبیر تحریمان بیدین بعد ہوئی دی اگر کہ دا مسلم اختلافی دا بعض علماء ہوئی دا آگئی سر دی ہو اللہ اعلم دلائل ندیس افکاری بعض علماء آگئی ترجیح ورکے بعض دیر ترجیح ورکے چی دا دا آگئی نالا ہوئی دی ہوا اللہ اکبر ہوئی بیا دا آگئی نباد وہ تکبیر نہیں بیچی کل دا اولنی رکاتنا دویم ترہ پاسی اللہ اکبر تکبیر القیام وطوئی چی دا اوکو ادینا بات بیا پینزی تکبیرون ایتی دلتا دا مسئلہ چی دی حکم سدے دا واجب دی که سنت تی نو دا سنت تی دلائلو پرناکی حکم دلی تکبیراتو سدے دا سنت تی چی کلو تا منگ سنتوی نو بے اسو مسئلی رویتی گورا یو مسئلہ دا یو مسئلہ کدا دا چان پاتی شو
نمونسكي نقصان نرازي تجي شنتي وتويجن يا وشو دويما كدادة كان باتي شنو بدي بني سجد سهوة نشتي بدي سجد سهوة نشتي دريم منزكي تي شريك شوي د امام سر كم تكبير نم اك تكبير وايا غش سالي تي كم دي داغي وقت يرشي سنت تي بس وخي خبل جي سري خبل جي تيرشي لكن وسط د امام سر شريك شوي پا سلورم تكبير كي بس دي نبات تي كم دي اغاية دي سر وايا او غشات تي جيري اغسي شو ها اغا پاتش ولي پاتش سنت تي سنتی او زید اگر سنتو سے شو لڑ پاتی شو چی زید پاتی شو اگر سنتوں پاتی شو پوشوی پڑی خبر پڑی بھائیو گردی مولیانوں نے پوئی کی ماتا اس سے قصہ کھڑے ہوئے مولی سے باختر منزی کو حالت ملک لتکبیروں نے تیئی رشو نو بیا خوز خلق امگلی پاتی شوی دیسو گری بنا لتا ماتا اس سے بیجید اکثر مسئلی پڑی خلق نے پوئی تکبیرون ایتی یہ رشو بدی تحییت بنی ناسو سلامی گرزو دکی ٹیم که الو ایمان روها تکبیرون ایتی دیوو بی پاٹ ٹیم الو ایمان روها تکبیرون ایتی سلامی لانو گرزو ہے بس بیا پاسی دوی بی منزو کو طول منزی لسرم کو نسا غریب تدا پتنو چی دی حکم سلے او بل کبیل پرز واجب وطوی که واجب وطوی نسی جسا هم کار که ولی شو بیا که واجیب و تاوی نسی جسا هم طول موزی دسر نوولی که او بید منزب و دوران که دا خبری که ولی اه ایمان خود اگر پاتی شو نو دا اهمی مسئلی یادی که بلی مسئلہ پس صحیح حدیثونو که دیس خاص ذکر نه را غلی تکبیرونو منز کی کسوک پکی غلی ودری دوم سیده او کچا پکی سووی ام سیده لکه سر تکبیر منسکی سبحان اللہ ہوئی الحمدللہ ہوئی لا الہ الا اللہ اس خبر ہے خود دی بارکی سخاص ذکر نیر آگلے بلے مسئلے چی دا علماء پا منسکی اختلافی دا اگر دادے چی دا دی تکبیراتو سر رفولیدین شتی ہو کنا دا اختلافی مسئلہ دا نو بعض علماء داوئی و اذا اخترنا كم تكبيرات شديدة زيادتي ديك برفو اليدين نكي لا سنة بنوشتي دا بس محققين علماء دا ويم دا قول او بعض علماء داوي شدادة احناف قولهم دي حنابلهم دي سعودي عرب دا علماء ودويم دا قول دي الشيخ ابن عثيمين الشيخ ابن باز او باز داس النور آغا اهل علم چه اگر دی وقتی وی رفول دین شتی او زمان خبز علم زرپا دی مطمئن دی چل اختر پا منزه کی کم تکبیرات چی دی زرپ لحسون او چه تی اتب رفول دین که عبدالله بن عمر نسابیت تی او یو حدیث کی دی سرازی امام ابو داود روڑه امام نسائیم روڑه امام احمدم روڑه وی پیغمبر صلی اللہ علیہ وسلم بلا سنو چطول ویرفعوهما پیغمبر صلی اللہ علیہ وسلم بلا سنو چطول فی کل تکبیرت یکبروها قبل الرکوع در رکوع نمخ کی چبا حر اللہ اکبر پیغمبر صلی اللہ علیہ وسلم وی ناگی سر بلا سنو چطول رکوع نمخ نو دا حدیث سر عام دی نو دا اختر دا منظر تکبیرون دام در رکوع نمخ کی دی نو دا حدیث نے استدلال کی دیش دے حدیث نے استدار کی دیش خدا دیسے مسئلی دی چلکا یو بل باندی با ٹاپی نہیں لگو لکہ اس کے سوک دا آگا علماء پا قول بانی مطمئنی کم جوی چی رفول دین نشتی نو بس پاگی دی عمل کی رفول دین دی نکی دا اختر پا منزی کی کم چی پا دی قول مطمئنی چی نشتی بس پا دی دا عمل کی پا گوی دی ٹاپی نہیں لگی چی تاسو بیدتیانی تاسو دا تاسو دا گئی بس مسئلی اختلافی تکشند رکون چی رپاسی لسون با پسینه بندی گی دی که نسیده بینیسی دا جانبینو تا جانبینو سر واضح دلیل نیش دیسی واضح مطلب سریح دو اخپل استدلالات که اگو اخپل که نو پا دی که با یو بل تا بیدتی ویل با یو بل پسی موز نکول یو بل تا گنانگار ویل دا
سي تريك انا قدام سليش ولا كده تكبيرات ده كتشاو صرف لدين يكلو بدي قول مطمئن دي ولي رخل كتشاو نكلو ويجنزي جزبو ما ده بلاني شيخ قول وردل لقد دلائل ما تخخ كاري ده خبر ما تسيخ كاري سيد عمل بكوا خبلت بس بك نظر مغورا وما دا جي تبي لتيو تبي دينه تنبويه تجاهله ده خبري كوي نري بكار والله أعلم.